It's not in the way you look or the things that you say that you do. Barry, Barry Hagerty. Speaking of which, Rick, could you give us a little Barry's leading the monitors over here? So good. I'm missing it. So some monitor mix over here. All right. Suzanne is over there. Well, just while we're on the topic of ZZ Top, lost their bass player last year, but they got somebody and they're back at it. So here's another one you'll all know. One, two, three. I got my hammer shot. I want your body's all so sweet. You gotta make it hot. Like a boomerang, I need a repeat. Give me all your loving, all your hugs and kisses too. Give me all your loving, don't let up until we're through. You gotta whip it up and hit me like a ton of lead. If I blow my top, will you let it go to your head? Give me all your loving, all your hugs and kisses too. Give me all your loving, don't let up until we're through. Hey, hey! You gotta move it up and use it like a newborn would. You gotta pack your love, work it like a schoolboy should. Give me all your loving, all your hugs and kisses too. Give me all your loving, don't let up until we're through. What you like to do? You gotta whip it up. Use it like a newborn would. You gotta pack it up and work it like a schoolboy should. Give me all your loving, all your hugs and kisses too. Give me all your loving, don't let up until we're through. That's it. Give me all your love. So we're gonna bring out the 12-string, folks. Beautiful, it's a beautiful instrument. I'm dancing with some friends and And it's been all, it's all, you know, tuned up this week. Got some, the guy, he's called the guitaropractor. Buddy of ours in Belleville. دوستلار، ایندی بونو کی ائشیدیرسینیز، بو 3 آیدان چوخدور. بو کیچیک بیر شهردیر. بیزه 1 ساعاتلیق یول فاصله‌سینده. بورانین بلدیه‌سی، شهرداری‌سی تبلیغات ائله‌ییر کی، آیین 2-سینده، یعنی بو گونلری، بورادا street dance اولاجاقدیر. Dance street. Street dance اولاجاقدیر. یعنی خیابانی باغلایاجاقلار. بورا downtown-دیر، شهرین گؤزودور، مرکزیدیر. So, is there anyone here tonight from Newfoundland? باغلایاجاقلار بورادا، اینسانلار چالسینلار، اویناسینلار. بو بند ایدی، ایکی دنه بند گتیریبلر، ایکی گروپ. بوراجان چالیبلار، اویناییبلار. Big shout out to Vivian. من ایندی ائلیه بیلدیم گلم، یئتیشم بورا. Lewisporte. بیرینجی بندی گؤرمه‌میشم، ایکینجی بندی سیزه گؤستریرم. Halfway between Gander and بورادا بئش نفر چالیشیر، دؤردو، یعنی دؤردو آیاق اوسته‌دیر. بیری ده آرخادا اوتوروبدور. گؤرورسونوز. It's been a hard day's night, and I've been working like a dog. It's been a hard day's night. I'm feeling sleeping like a log. Oh, when I get home to you, I find the things that you do will make me feel alright. You know I work all day to get you money to buy you things. And it's just the things that you say. You're gonna give me everything. So I got nothing no more. Just when I get you around, and I'll feel alright. Well, at home, everything seems to be right. When I'm home, feeling you holding me tight, tight, yeah. It's been a hard day's night, and I've been working like a dog. It's been a hard day's night. I should be sleeping like a log. But when I get home to you, I find the things that you do make me feel alright. Wow! Thank you. دوستلار، من ایسته‌ییرم سیزه گؤسترم کی، نه قدر اینسانلار راحتلیقدا، خیاباندا اوتوروبلار، چای ایچیرلر. مثلا، یازیب بورا، ایندی گؤستررم. الکل ایچمک قاداغاندیر. الکل ایچمک قاداغاندیر. آمما بورادا اینسانلار اوتوروبلار، اوینایانلار، هر کس هر کسینن اوینامیر. هر کس هر کسین یاریدیر، سئوگیلیسیدیر، اونونلا اویناییر. هه. هر کس هر کسین یاریدیر، سئوگیلیسیدیر، اونونلا اویناییر. نه‌اینکی هر کس هر کسله ائلیه بیلسین، اویناسین. بیر-بیرلرینی سئونلر، بیر-بیرلرینه عاشیق اولانلار اویناییرلار. و گؤردویونوز کیمی بیر عده‌سی ده بورادا شئی ساتیرلار. Thank you, thank you. بورادا یئمک ساتیرلار، ایچمک ساتیرلار. و بورادان آلیرلار. من ایندی گلنده گؤردوم، بونلارا باخمامیشدیم. سیزه ده ایسته‌ییرم گؤسترم. قئییده‌جه‌یم یئنه موسیقی اولان یئره. موسیقینی سیز گؤره‌جکسینیز حتما، قئییدیرم اورا. آمما ایسته‌ییرم بونو دا گؤسترم سیزه. شهر بلدیه یولو باغلاییبدی. تراکلا، چهارراهدان دا باغلاییبدی. یاخینا ماشین قویمور. بونلار دا بلدیه ایشچیلریدیر. گؤرورسونوز، آبی پالتاریندان گئیینیبلر. آشغال تؤکمه‌ییبلر خیابانا، باخین. آشغاللاری چوخ گؤزلجه باغلاییبلار، ییغیبلار قیراغا. بورادا بوز و ایچمه‌لی‌لر ساتیلیر، اینسانلار آلیرلار. احتمال وئریرم، احتمال وئریرم ایچینده آبجو دا اولسون، beer ده اولسون، آمما احتمالی آزدیر، چونکی الکللودور. آمما مثلا، بورادا سیز گؤرورسونوز یئماقلاری، هر جوره یئماقلار وار، ساتیلیر، آلینیر، اینسانلار ایچیرلر. اوتورانلار اوتوروبلار، شهر بیر گؤزل شئی دوزلدیبدیر، محیط یارادیبدیر. بو محیطده اینسانلار چوخ راحتجاسینا بیر گئجه کئچیرده‌جکلر، دانیشاجاقلار و بوشالاجاقلار، اوینایاجاقلار، بیر-بیرلرینی گؤره‌جکلر شهر اهلی. گؤردویونوز کیمی چوخ آرام بیر وضعیتده. بورا چوخ بیر بؤیوک شهر دئییل. من تابلودا اوخودوغوم اساسیندا بورانین 12 مین جیواریندا اینسانی وار بو کیچیک شهرین. یعنی بیزیم آذربایجاندا بعضی کندلریمیزین جمعیتی بورادان چوخدور. آمما گؤرورسونوز، بو کیچیک شهرین بانکلاری وار. بو بیر بانکیدیر، من گؤرورم. اورادا بیر بانک وار، RBC بانکی وار، کیتاب فروشی‌لری وار، سالونلاری وار. چوخلو، یعنی هر شئیی وار بورانین، آمما ان اؤنملیسی ده بودور کی، اینسانلار، حتی بورادا بونا گؤره کی، اینسانلار اگر بیری یئدی، ایچدی احتیاجی وار، گئتسین قضای حاجت ائله‌سین، سیار توالتلر گتیریبلر، قویوبلار کی، مفته‌دیر، اینسانلار گئدیرلر اورادا، اؤزلرینی راحت ائدیرلر و شهری باتیرماسینلار دئیه، راحت اولسونلار و گلسینلر، موسیقی‌لرینه قولاق آسسینلار، دئسینلر، گولسونلر، دانیشسینلار و اویناسینلار. یئنه قئییدیریک موسیقی‌یه، سیزی موسیقی ایله تانیش ائدیرم. و بو گئجه‌نین بو گئجه‌نین موسیقی‌سی. بیر آز اینسانلاری گؤستردیم کی، نه کئچیر. The Birds. I think this next one was on the same album. It's another song that actually was, دقت بویورسانیز، that was a هئچ کسینن ایشی یوخدور. قره، آغ، ساری، سققللی، سققلسیز، آچیق، اؤرتولو. هامی بورادادیر. البته، مسلمان خانیم گؤرمه‌میشم هله بوراجان کی، باشی باغلی اولسون. آمما حتما بونلارین ایچینده وار. چونکی بورادا بیر توکانچی تانیرام کی، مسلماندیر، آدی محمددیر. هامی دا ائله بو آدینان تانیر. ناماز قیلماغا دا بورانین یاخینلیغیندا بیر آیری شهر وار، 20 کیلومترلیگینده. اورا گئدیرلر ناماز قیلماغا، جمعیت ناماز قیلماغا. خوش گؤتوردوک. Mister Tambourine. Okay, thank you. So I said I'd send a shout out to Wendy, Karina, Dutch, where are y'all? Did I miss anyone? Oh, yeah, Brian and Jesse. بو گئجه او گئجه‌لردندیر کی، من تقریباً دئمک اولار عؤمرومده آز چیخمیشام بئله بیر گئجه‌لره. All right, we got a send one out here to Sharon and Henry. Oh, they're two of our most faithful fans for all these years. 42 years, we've seen guys. And I swear, they showed up in some of the weirdest places where we would be playing. I don't know, if you could look out, there they'd be. So this is one of Sharon's favorites over the years. We'll play for you. بو گئجه منیم او گئجه‌لردندیر کی، چوخ آز چیخمیشام اوستویه. دوستلار، بیز اونلار کی سیاسی‌ییک، نورمالدا بئله بیر مسئله‌لردن قاچیریق. آمما بو دا بشرین مدنیتین بیر پارچاسیدیر و فایدالانمالی‌ییق. من عؤمرومده شاید بو ایکینجی دفعه‌دیر کی، کئچن 20 ایلده بئله بیر مسئله‌یه قوشولموشام. ساغ اولون، گئجه‌نیز خئیره قالسین.